السلام عليكم أعزائي الطلبة. اليوم إن شاء الله حنحلو تمرين رقم 6 تاع سيركوي مانيتيك. alors واش يقول التمرين؟ On bobine N égale s'inspire de fil de cuivre sur le circuit magnétique représenté sur la figure suivante. Le matériau utilisé est du fer de perméabilité magnétique relative égale μR 528,6. Alors, la première question. Calculez la valeur en mètres carrés de la surface d'une section droite du circuit magnétique au milieu d'un des barreaux horizontaux ou verticaux. 2. En considérant cette section constante le long du parcours moyen, calculez la réluctance RF du fer circuit magnétique. Troisièmement, calculez la réluctance RA de la tranche d'air que constitue l'entrefer. Quatrièmement, calculez alors la réluctance totale R que représente le circuit magnétique. Cinquièmement, on déduire la valeur de l'inductance que représentent les sans-spires bobinés sur ce circuit magnétique. 6. Calculer la valeur de l'induction maximale produite dans le fer lorsque l'inductance est sous la tension V de T égale 230, la racine de 2 sinus de pi fois 50 fois T. Quelle serait cette valeur si on avait choisi de ne bobiner que 10 spires? Comment interpréter ce dernier résultat? Septièmement, calculer la valeur du courant efficace, I, absorbé par l'inductance formée par les sans-spires sous la tension V de T égale 230, la racine de 2 sinus de pi fois 50 fois T. En déduire la section minimale des conducteurs permettant de ne pas dépasser une densité de courant de 5 ampères sur millimètre carré. نبداو نحلو التمرين. أول حاجة نرسم. رسمنا. عندنا هاوليك سيركوي ماغنيتيك، ملف عنده ان سبير عنده 100. هنا يجوز منا لو كورون، هنا لا طونسيون. لو باركور عطاوهولنا ماشي كيما موالفين يعطونا منا لهنا ومنا لهنا وبعد نحسبوا هذه ال مباشرة مدوها لنا. هايليك مدوها لنا هذه، قالوا لنا 80 سنتيمتر من الاول. عطاونا لي ديمونسيون، قالوا لنا منا عندنا 10 سنتيمتر، من هنا لهنا عندنا 10 سنتيمتر، وقالوا لنا منا هاد الصغيره هذا لونترفير هاد الفتحه الصغيره هي 1 مليمتر، وعطاونا مو ار. دونك هذه عطاونا مو ار نخدموا لي ريلوكتونس. الاولى السؤال الاول قالوا لنا كالكول دو لا سيرفاس. دونك لا سيرفاس هي المساحه مباشره. عندي من لهنا عندي 10، من لهنا من 10 ومن 10. دونك اذا المساحه تاعو هي 10 في 10 هي 100 سنتيمتر مربع وتساوي 10 قوة ناقص 2 متر مربع. نحولوها دائما، المعطيات دائما نحولوهم الى المتر مربع، الوحدات الدولية. لا ريلوكتونس، السؤال 2 قال لك كالكولي لا ريلوكتونس ار اف تاع هذا السيركوي ماغنيتيك. alors RF القانون تاع RF هي la longueur la distance parcourue على mu S. alors la distance عندي هايليك la distance عطاوها لي مباشرة 80. عويدنا نحسبوها، يعطونا غير باك الأبعاد وحنا نبداو نحسبوه. هنا مباشرة عندنا 1000 مباشرة هي 80 في 10 قوة ناقص 2. لماذا نحولوها دائما إلى الوحدات الدولية المتر، ما نخلوهاش سنتيمتر. مو شكون هي مو؟ هي مو ار فوا مو زيرو. مو هي هذه مو ار فوا مو زيرو فوا لا سيكسيون. هذو القانون دوكا هاوليك نكملو. دونك 1000 نعوضوها، مو ار عطاوها لي هايليك 528,6. مو زيرو هي 4 في بي في 10 قوة ناقص 7.
هذه هي مو 0 تاع الهواء فوا 10 بيسونس موان 2. شكون هذه 10 بيسونس موان 2؟ هي لا سيكسيون، انا حسبناها هنا، هاي لا سيكسيون المساحه، هاي لك هنا وصبنا القيمه ديالها. لا ريلوكتانس دو لونترفير. لونترفير توجور هو المسافه المقطوعه، هي صغيره جدا، هي او اللي قالوا لنا عباره عن 1 مليمتر وحولناها للمتر ولات 10 قوه ناقص 3 متر على مو 0 بيسك الهواء، دونك الهواء ما عندوش مو ار، عنده مو 0 فقط. اذا مو 0 في المساحه، مو 0 هي 4 في بي في 10 قوه ناقص 7 في 10 قوه ناقص 2 وتعطيني القيمه تاعها. لا ريلوكتانس توتال هو المجموع، قال لك ار، انا سميتها برك ار تي، معليش هي ار ولا ار تي، انا سميتها ار تي. لا ريلوكتانس توتال هي هذه زايد هذه، هذا ما كان ونحكموا النتيجه. déduire l'inductance، قال لك لي l'inductance. On déduire la valeur de l'inductance que représentent les sens spires bobinés sur ce circuit magnétique. l'inductance اللي ينتجوها 100 لفه، هذه لي سons spires. اذا القانون يقول l'inductance هي n au carré le nombre de spires au carré على la reluctance totale. ونعود n 100 مربع لا ريلوكتانس توتال هاي ليك صبناها 0.05 هنري. من بعد يجي السؤال رقم 6. Calculer la valeur de l'induction maximale produite dans le fer lorsque l'inductance est sous la tension V. عندنا l'induction maximale هي B max، هادو على B. عندنا القانون efficace هو 4.44 NFS B max. إذا B max نخرجها منا، الوغ نخرج منا B max، هادو يحبطوا، دونك هادي هنا وهادو يحبطوا لتحت. الوغ B max وش يساوي؟ يساوي E efficace على هادو كانوا هنا نديهم لهذا الطرف يحبطوا. إذا 4.44 N سي لو نومبر دو سبير، عدد اللفات، لا فريكونس F، و S هي لا سيرفاس أو المساحة. صح. شكون هي E؟ E هي E efficace، هما عطاونا في دو تي، هاو عطاونا في دو تي، هادي سي E ماكسيموم، حنا قلنا E efficace. باش نصيبو E efficace يا أخي E ماكسيموم تقسيم جذر 2. إذا نقسم 230 جذر 2 على جذر 2 نختزلهم تقعد لي 230. إذا بي ماكس قال لك او افيكاس، اذا هاي او افيكاس هي 230. منين جبناها منا باسكو هاي لك في دو تي عندي لا طونسيون هنا، دونك او افيكاس هي 230، او ماكس هي 230 في الجذر 2، هذه هي 4.44. قلنا اللفه شحال عندي ان، دونك 100، لا فريكونس 50 والمساحه 10 قوه ناقص 2، وتخرج لي بي ماكس يساوي 1.036 تسلا بور ان ايغال 100. قالوا نحسبوا هذه بي ماكس اذا كانت عدد اللفات 10، في حاله وين عدد اللفات 10 خلاص نحكموا نفس القانون، هذا نفس القانون بي ماكس يساوي او افيكاس 4.44 ان اف اس. وش يتغير هذا ان فقط، لا هذا برك اللي يتغير. اذا او افيكاس نفسها 230 خرجناها منا 4.44 في فعت 100 نكتب 10 بيسك 10 لفات، لا فريكونس 50 المساحه 10 قوه ناقص 2 وتخرج لي 10.36 تسلا بور ان ايغال ا 10. الفرق بيناتهم واش لاحظوا؟ هذه لاحظوا بانها 10 خطرات اكثر من هذه 10 خطرات اكثر من هذه 1.0 وهذه 10.36. اذا لما نقص عدد اللفات هذا زاد. لماذا؟ هناك تناسب عكسي بين بي ماكس و ان، كلما كان ان كبير كلما كان بي ماكس صغير، هناك تناسب عكسي. il est inversement proportionnel donc le nombre de spires ou la Bmax sont inversement proportionnel au nombre de spires. هو تناسب عكسي بالنسبة لعدد اللفات.
نولو calcul du courant efficace. Le courant efficace إذن E max égale L oméga I. قانون أوم. la tension هي عندنا هذا تاع قانون أوم في l'impédance في le courant. donc أنا عندي L oméga fois I max. donc I max وشنو هو I max؟ هو E على L oméga. جبناه لهذا الطرف. حنا بسكنا نتكلموا على كورون إفيكاس، إذن إي إفيكاس يساوي أو إفيكاس على ال أوميغا. إذا هذا قسمناه على جذر 2 وهذا قسمناه على جذر 2، إذن في زوج نختزلوا معناتها نكتبوا إي إفيكاس إيكال أو إفيكاس على ال أوميغا. أو إفيكاس هو 230، ال 0.05، أوميغا هو عبارة عن 2 بي اف. دونك 2 في 50 هو 100، وهاوليك بي. أوميغا هو 2 في بي في اف. إذن إي إفيكاس هي 14.64 أمبير. السؤال الآخر، calculer la valeur du courant efficace. خلاص درناها. efficace I absorbé par l'inductance formée par les sens spires sous la tension. on déduire la section minimale. la section معناتها راح نستنتجوا المساحة la section minimale des conducteurs permettant de ne pas dépasser une densité de courant de 5 ampères على المليمتر مربع. عندنا une densité de courant. وش هي la densité de courant؟ هو le courant على المساحة. هذه هي la densité du courant. donc la densité du courant هو le courant على la surface. لاحظوا ampère على مليمتر مربع. donc le courant على المساحة. إذا حنا نحوسوا على لا سيكسيون. دونك لا سيكسيون نطلعوها له ولا دونسيتي نحطوها هنا. إذا اس لا سيكسيون هي لو كورون ماكسيموم على لا دونسيتي. لو كورون ماكسيموم أنا لو كورون إفيكاس عندي هو 14.64، لكن لو كورون ماكسيموم نضربوه في جذر 2 على لا دونسيتي. شحال لا دونسيتي؟ قلنا 5. إذا نكتب 5 ويساوي 4.15 مليمتر مربع. ومن هنا راهو حلينا تمرين رقم 6 تاع سيركوي مانيتيك، وإلى الملتقى.